السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم حضرات، معزز خواتین، عزیز طلبہ و طالبات، آج کے سبق میں ہم مد لازم اور اس کی اقسام کے بارے میں پڑھیں گے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مد لازم اس مد کو کہتے ہیں جس میں حرف مد کے بعد یعنی الف مدہ، یا مدہ، واو مدہ کے بعد جزم ہو یا تشدید، اسے مد لازم ہم کہتے ہیں۔ مد لازم کی 4 قسمیں ہیں: مد لازم کلمی مثقل، مد لازم کلمی مخفف، مد لازم حرفی مثقل، مد لازم حرفی مخفف۔ مد لازم کلمی مثقل کسے کہتے ہیں؟ کلمہ قرآن میں یعنی لفظ میں، کسی لفظ میں حرف مد کے بعد تشدید ہو تو مد لازم کلمی مثقل اسے کہتے ہیں۔ جیسے حاجو کا، یہ ایک کلمہ ہے، یہ ایک ورڈ ہے، ایک لفظ ہے، تو کسی بھی لفظ میں حرف مد کے بعد اگر تشدید آ جائے تو مد لازم ہوگا، اور کلمی اس لیے کہیں گے کہ کلمہ قرآن میں سے، یہ حروف مقطعات میں نہیں ہے بلکہ کلمہ قرآن میں سے ہے، اس لیے کلمی کہیں گے، اور مثقل اس لیے کہیں گے کہ اس میں تشدید ہے۔ تو یہ ہے مد لازم کلمی مثقل۔ والصافات، یہاں بھی مد لازم کلمی مثقل ہوگا، اس لیے کہ کلمہ قرآن میں حرف مد کے بعد تشدید ہے۔ واللن، یہاں بھی مد لازم کلمی مثقل ہوگا، اس لیے کہ واللن ایک کلمہ ہے اور اس کلمے میں حرف مد کے بعد تشدید ہے، لہٰذا مد لازم ہے، کلمی ہے اور مثقل ہے۔ تو کلمہ قرآن میں حرف مد کے بعد اگر تشدید آ جائے تو مد لازم کلمی مثقل ہوتا ہے۔ کلمہ قرآن میں یعنی کسی بھی لفظ میں حرف مد کے بعد اگر جزم آ جائے تو مد لازم کلمی مخفف اسے کہتے ہیں۔ دیکھیے یہ کلمہ قرآن ہے، آنا، اس لفظ میں کھڑا زبر حرف مد شمار ہوگا اور اس کے بعد جزم ہے، لہٰذا یہاں پر مد لازم ہے اور کلمی ہے اس لیے کہ کلمہ قرآن میں سے ہے، اور مخفف ہے اس لیے کہ جزم ہے۔ تشدید ہو تو مثقل، جزم ہو تو مخفف۔ اب آئیے دیکھتے ہیں حرفی مثقل اور حرفی مخفف کسے کہتے ہیں۔ حروف مقطعات میں حرف مد کے بعد اگر تشدید آ جائے تو مد لازم حرفی مثقل کہلاتا ہے۔ جیسے دیکھیے یہاں پر الف لام میم، تو یہ الف لام میم علم لکھا ہوا ہے لیکن ہم اس کو لفظ کے طور پر نہیں پڑھتے بلکہ حروف کے طور پر پڑھتے ہیں، اس کو الف لام اور میم پڑھتے ہیں۔ اگر ہم اس کو لکھیں گے تو کس طرح لکھیں گے؟ الف لام اور یہ میم کو اس طرح لکھیں گے، یہ میم پر تشدید آ گیا۔ تو اب یہاں دیکھیے پڑھنے میں اس طرح پڑھا جاتا ہے، وہ الف لام میم۔ اب یہ لام کے بعد والا جو الف ہے، یہ الف یہ حرف مد ہو گیا، اس کے بعد میم پر تشدید آ گیا تو یہ مثقل ہو گیا۔ مد لازم ہے، حرف مد کے بعد تشدید آ گیا اس لیے مثقل ہے، اور یہ چونکہ حروف مقطعات میں ہے، کلمہ قرآن میں نہیں ہے، اس لیے حرفی ہے۔ یہاں ہوگا مد لازم حرفی مثقل، الف لام میم، تو لام میں جو ہے یہ مد لازم حرفی مثقل ہوگا، اور حرفی مخفف کہاں ہوگا؟ نون والقلم وما یسطرون، یہ جو نون ہے یہاں پہ مد لازم حرفی مخفف ہوگا۔ وہ اس طرح کہ دیکھیے نون کس طرح لکھا جاتا ہے، نون واو پیش نو اور یہ نون کے اوپر جزم،
نون. تو یہاں جو واو مدہ ہے واو ساکن ہے اور اس سے پہلے نون کے اوپر پیش ہے، یہ واو مدہ ہوا، اور واو مدہ کے بعد سکون اصلی ہے لہٰذا مد لازم ہے. اب یہ چونکہ حروف مقطعات میں ہے، یہ کلمہ قرآن میں نہیں ہے، اس لیے یہ حرفی ہو گیا اور تشدید نہیں ہے بلکہ جزم ہے لہٰذا مخفف ہو گیا. تو یہ ہے مد لازم حرفی مخفف. اسی طرح ایک اور مثال لے لیتے ہیں. قاف، یہاں بھی مد لازم حرفی مخفف ہوگا اس لیے کہ حروف مقطعات میں حرف مد کے بعد جزم ہے. اس کو پڑھا کس طرح جاتا ہے؟ اس طرح قاف، قاف الف زبر قا اور یہ فا کے اوپر جزم. اب یہاں الف مدہ حرف مد ہے، اس کے بعد جزم آ گیا اور جزم اصلی ہے، سکون اصلی ہے لہٰذا یہاں مد لازم ہوگا اور جزم ہونے کی وجہ سے مخفف کہیں گے اسے. اور یہ چونکہ حروف مقطعات میں ہے، کلمہ قرآن میں نہیں ہے بلکہ حروف مقطعات میں ہے لہٰذا یہ مد لازم حرفی مخفف کہلائے گا. مجھے لگتا ہے کہ مد لازم کلمی مثقل، کلمی مخفف، حرفی مثقل اور حرفی مخفف کے قاعدے کو ہم اچھی طرح سمجھ چکے ہیں. اب چلیے قرآن کی تلاوت کی طرف چلتے ہیں. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. ان فی خلق السماوات والارض واختلاف اللیل والنہار والفلک التي تجری فی البحر بما ينفع الناس وما انزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. اب اس آیت میں دیکھیے دابتن، یہاں مد لازم کلمی مثقل ہے، حرف مد الف مدہ اس کے بعد تشدید ہے اور چونکہ کلمہ قرآن میں ہے اس لیے مد لازم کلمی مثقل کہلائے گا. بین السماء مد متصل ہے، حرف مد کے بعد حمزہ اسی کلمے میں ہے، مد متصل ہوگا، اس کو 2.5 الف کے برابر کھینچ کر پڑھیں گے یعنی توسط ہوگا اس میں. من السماء یہاں بھی مد متصل ہے، 2.5 الف کے برابر کھینچ کر پڑھنا ہے. من ماء فأحیا یہاں بھی مد متصل ہے. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب. إذ تبرأ الذين اتبعوا من الذين اتبعوا ورأوا العذاب وتقطعت بهم الأسباب. وقال الذين اتبعوا لو أن لنا كرة فنتبرأ منهم كما تبرؤوا منا كذلك يريهم الله أعمالهم حسرات عليهم
وما هم بخارجين من النار يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين إنما يأمركم بالسوء والفحشاء وأن تقولوا على الله ما لا تعلمون وإذا قيل لهم اتبعوا ما أنزل الله قالوا بل نتبع ما ألفينا عليه آباءنا أولو كان آباؤهم لا يعقلون شيئا ولا يهتدون ومثل الذين كفروا كمثل الذي ينعق بما لا يسمع إلا دعاء ونداء صم بكم عمي فهم لا يعقلون दुआ यहाँ मद्द मुत्तसिल होगा इसलिए कि हर्फ मद के बाद हमज़ा उसी कलमे में है। 2.5 अलिफ के बराबर खींच कर पढ़ेंगे इसको। या अय्युहल्लज़ीना आमनू कुलू मिन तय्यिबाति मा रज़क़नाकुम वश्कुरू लिल्लाहि इन कुन्तुम इय्याहु तअबुदून। इन्नमा हर्रम अलैकुमुल मैतता वद्दम वलहमल खिंज़ीर वमा उहिल्ल बिही लिगैरिल्लाह फमन इज़्तुर्र गैर बाग़ वला आद फला इत्म अलैहि इन्नल्लाह गफूरुर रहीम। आप भी मेरे साथ पढ़ते रहें, मुसलसल पढ़ते रहेंगे और बार बार मश्क करेंगे तो इंशाअल्लाह हुरूफ की अदायगी हमारी सही होगी। इन्नल्लज़ीना यक्तुमूना मा अंज़लल्लाहु मिनल किताबि वयश्तरून बिही समनन क़लीलन उलाइका मा यأكلون في بطونهم إلا النار ولا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولهم عذاب أليم أولئك الذين اشتروا الضلالة بالهدى والعذاب بالمغفرة فما أصبرهم على النار ذلك بأن الله نزل الكتاب بالحق وإن الذين اختلفوا في الكتاب لفي شقاق بعيد ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين وآتى المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل
وابن السبيل والسائلين وفي الرقاب وأقام الصلاة وآتى الزكاة والموفون بعهدهم إذا عاهدوا والصابرين في البأساء والضراء وحين البأس أولئك الذين صدقوا وأولئك هم المتقون. يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتلى الحر بالحر والعبد بالعبد والأنثى بالأنثى فمن عفي له من أخيه شيء فاتباع بالمعروف وأداء إليه بإحسان ذلك تخفيف من ربكم ورحمة فمن اعتدى بعد ذلك فله عذاب أليم. ولكم في القصاص حياة يا أولي الألباب لعلكم تتقون. كتب عليكم إذا حضر أحدكم الموت إن ترك خيرا الوصية للوالدين والأقربين بالمعروف حقا على المتقين فمن بدله بعدما سمعه فإنما إثمه على الذين يبدلونه إن الله سميع عليم. فمن خاف من موص جنفا أو إثما فأصلح بينهم فلا إثم عليه إن الله غفور رحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. أياما معدودات فمن كان منكم مريضا أو على سفر فعدة من أيام أخر وعلى الذين يطيقونه فدية طعام مسكين فمن تطوع خيرا فهو خير له وأن تصوموا خير لكم إن كنتم تعلمون. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعاني فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون.
أحل لكم ليلة الصيام الرفث إلى نسائكم هن لباس لكم وأنتم لباس لهن علم الله أنكم كنتم تختانون أنفسكم فتاب عليكم وعفى عنكم فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل ولا تباشروهن وأنتم عاكفون في المساجد تلك حدود الله فلا تقربوها كذلك يبين الله آياته للناس لعلهم يتقون ولا تأكلوا أموالكم بينكم بالباطل وتدلوا بها إلى الحكام لتأكلوا فريقا من أموال الناس بالإثم وأنتم تعلمون يسألونك عن الأهلة قل هي مواقيت للناس والحج وليس البر بأن تأتوا البيوت من ظهورها ولكن البر من اتقى وأتوا البيوت من أبوابها واتقوا الله لعلكم تفلحون وقاتلوا في سبيل الله الذين يقاتلونكم ولا تعتدوا إن الله لا يحب المعتدين واقتلوهم حيث ثقفتموهم وأخرجوهم من حيث أخرجوكم والفتنة أشد من القتل ولا تقاتلوهم عند المسجد الحرام حتى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم كذلك جزاء الكافرين فإن انتهوا فإن الله غفور رحيم وقاتلوهم حتى لا تكون فتنة ويكون الدين لله فإن انتهوا فلا عدوان إلا على الظالمين الشهر الحرام بالشهر الحرام والحرمات قصاص فمن اعتدى عليكم فاعتدوا عليه بمثل ما اعتدى عليكم واتقوا الله واعلموا أن الله مع المتقين وأنفقوا في سبيل الله ولا تلقوا بأيديكم إلى التهلكة وأحسنوا إن الله يحب المحسنين وأتموا الحج والعمرة لله فإن أحصرتم فما استيسر من الهدي ولا تحلقوا رؤوسكم حتى يبلغ الهدي محله فمن كان منكم مريضا أو به أذى من رأسه ففدية من صيام أو صدقة أو نسك فإذا أمنتم فمن تمتع بالعمرة إلى الحج فما استيسر من الهدي
فمن لم يجد فصيام 3 أيام في الحج و7 إذا رجعتم تلك 10 كاملة ذلك لمن لم يكن أهله حاضر المسجد الحرام واتقوا الله واعلموا أن الله شديد العقاب صدق अल्लाह अज़ीम। आज के सबक में इतना ही। इंशाअल्लाह नए सबक के साथ कल दोबारा मुलाकात होगी। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू।